سبحان ابي فياض الصلاه وفيك الاسات من سات الليل والنهار ولي محافظ ومقائد وناصر الدل ان حتى تسكن هو الزقات ان وتمت فيها طويلا يا رب صل اللهم علي معلم يا صاحب زمان ادركني یا صاحب زمان ادرکنی فس دعا ہے خالق لم یزل تمام ازاداراں دا قدم قدم تٹرا جا عبادت شما جتنے ازادا ٹرا ہو خالق کہنا تیرے گھراں تے رحمتاں دا نزول فرما جو پریشانیں پریشانیاں دور فرما میرا خالق میرا مالک جتنے ازادا تشریف فرمائیں نہ جتنے مرحوم ان ٹور گن ذکر دے صدقہ درجات بلند فرما قبرہ تے کرن ہا رحمتاں برکات دا نزول عطا بالخصوص بانیان مجالس دے جتنے مرحوم منٹور گئے ذکر دے صدقہ مولا انہاں دے درجات بلند فرما بالخصوص ملک چاچے اجاز سین لوری صاحب دے مولا درجات بلند فرما قبراں تے کرن ہا رحمتاں برکات دا نزول عطا فرما صدقہ حسین بادشاہ دے سونے بچڑے دی جوانی دا جن لاہن دے بعد میرے امام سجے کبھی ہاتھ مار کے اکبر میری دید مک گئی ہے میری قوم دے جتنے جوان ہیں زندگی انداز فرما بہنا نصیب تھی میں قسمت حسین بادشاہ دی دھی دی جے ریاض اکبر آں والے آسیں جے تیرے پیراں دے نشان مٹے ویسے دعا میں ہر مجلس جو واجب نہیں او جب سمجھ کے مندا ہونا جتنے میرے مولا دے مدا جتنے آزادار پردے میرے ماما بہنا مرشدزادیاں میرا خالق کتنے تک کہیں کہ موت نڈے میں جتنے تک نو کوئی ہیں تے گھرا دا زوار نہ بنا نہ سارے آزاداراں کو کربلا او شام دا زوار بنا اللہ بھویں جر وسن دے حقدار ان وس پویں اب دی بہار آوے میرے شہنشاہ دا ہوئے ہن ظہور تھی سا کوئی سبل بنا قسم پہ شہنشاہ دے متھے لگ سگی ان سارے دعوی دی قبولیت واسطے بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بلند تر صلوات وارث امام زمانہ شہنشاہ دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات کوئی ذاکری جاوا نہیں بانی دی حسیت حاضری میرے تو بعد مولا دستال مدا خان میرے تو ہر لحاظ بہتر ممبر تشریف فرماہن میں اپنی مجلس دے ابتدا چاند سترہ کرنا چاہنا اے چاند سترہ پڑھ کے میں چیک کرنا جو کتنے ازادار میرے حق دعا کرنے تو میں نال بلندے پردہ پیان روشنی روشنی دے کم ہوئی ہے روشنی روشنی دے کم مئیے دیوا بجھ گیا رات دھم مئیے اگوادا اور عبادت دے سر تے نہیں بخشیا کہن دے پیرا دے خاک کم مئیے بہت سونے استقبال کیتا وے میرے حصے دا فضائل ہو گیا میرا دل میں جتنی دیر پڑھا غریب بند غربت پڑھا کیونکہ ذاکر ذاکر نہیں یہ وقت شناس نہیں آزاد رو مسائے میرے اس بیبی تو پنی خراتے جیرے ساڑھے سات سال عمرہ سوٹیاں دے سہارے تو پور دی ہے جیرے آدھے اکبرہ ہوں اول ایسے ہیں جیرے تجھے پیران دے نشانی میٹے ویسے آزاد رو دعا پیا کرنا وہ ہن جاوی جہاں ہن دے تلے میری مرشزادی دے رمال آوے آزاد رت کو رومن دا پتہ تڈن لکسی جدا اندھاری قبر چ ویسے تلے سران دی کلاش برامت تھی سے بغیر سر دے جری اکھ سے آرام نال پوچھ دے دینا وی ادھی رات کو دھیاں بھنی کو نہ اللہ کی میری اکبر دی جوانی کروں گا ہاں میری بہن دے لتھے برکے کروں گا ہاں ایندا میں حسین زامن اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوۃ الحمد للہ سلام
اشرف الانبياء والمرسلين وسلم روند بیٹھا ہے تیرو روکیا دے بیٹھے میری طرف آنکھیں زافر کو شہاوچ مقتل دے بے جائے تیرے پتر دی شہاد دے آوہا میں نے یک برزی سونی نہ کرے آئے حالت کیوں بڑھئی ہے زافر نے مخاطب دیا ہے رو رو کے آدھا ہے ناس مکر گزارے آئے اپا زافر مڈی سن گر گیا مرید حسین نے اکبر سری والا کر چھوڑی امار شہید اکبر سہریا والا کر چھوڑی عمر آپ پر گزرے آئے پیازا پھرا مڈی آئے سن گر گھال مزید حسین نے اکبر سہریا والا کر چھوڑی عمر عبادت ہو گئی ہے ازاد رہا مولا دے یاد میں تو معافی مل کے دھوان بیا کرے نا اے رات بڑے وین بستا دے یاد اوے نا کر دیا کو دعا کر چھڑا ہے ازاد پر آدھا میرا ایڈ سا آج نا تو پہنچو ہاوے اول میرے پیر دی کیری حالات ہے رنے ترو رو کیا دے کیا دے سامج نا میں پہنچو آنوے پیو دے دی اور بیٹھے آئے ایک دائے گوگل لائی اور میں کڑکی دی نہیں پیو دی ہی دہا